إلهي هون حديثتي أبوك حكمت من ربها ولا الاعتراف بيقول إن القفة هاي ما هي الاعتراف سنتين هاد إريقا جيدي ودوحة صورة ما أنتم من قهوة سيئة ويتوبان تاي كليب كاسون تاودا قفك كل موسى اعتراف كو هاي صورة ما كلها إن القفة هاي الاعتراف يسوه ديان قفك إنو ولا بيكول هاي لكن رواية كلها كدن بيسين تعالوا لمن واروحان دورتي ما تليبها هاي مستوان طبعا لحظة وتمثيل يسقوا رجلي زلوطها وحنو اللي خدم دين بيعيد والحلبان كي وقت ما جبر بها مثلا وحنا هيبي والشوال من دور الشجري وعد بهن استاري وقرن وياي حضور طبعا وقت ما كبر ما دور مثلا وحاصل إنه فكر لدي كسر مع حتي تدكي أنا كتير دراي على بوقها وحي أركين وحي سو مالا دورتي نخلت كتشنو وحين وين والعرقنا ما أنت وشيدد وموس وهذا يا ما بعض الكلام وحبينا ما بدل الكلام وهذا الكسوق قام شيء وارتلك يدك خلق كده يهتد بالدوات قروح بنان حد يقعد سوا شنا دوات فول حمان كسوعين بالدور يدو وشلون ما دولوا وريك دي آديات آديات ورملا راكم كملا ورمينا نمر دوت بتبودي قدم بيسوق هذه إن ورت وحويين إن أرت ما في عناين هذا إن خصب كيدك ودي قرآن كي الدين تينا وين أشك تي دكتور نمودي أنا في عناين ودي een mudira gal walaal inaad baqas ku dhay xirada waa yirada go shaqo ku yira jiray halbaan doonayay inaan yiraahdo inaad la mirroonis mirrsi mirro qoro haye bulwayna arad naqaad iyo waxaan idii cadeynaya ilmaha reer horta baasho kala gurgi weeyi si aadi ah loo kala guro baasho way cadaatay niyo imaka nimba wax imka ninka faahiyo la yiraahdo waa salaamaya faahiyo suu amaan salaam waxuu ka hadlay baa wuxuu hadii la noqonayo boortooyo oo ay baasho boqortooyo noqonayso aan dimuqraadiyadii election lagu kala baxaynin dawayna boqortooy bidwaan idii cadeynaya caawa waxaa jira caawa raggii magaalada burco dhexdeeda ku dagaalamayay xafiisyada iyo kala shiidii iyo calamada dheeg buu kala safnaa waa la wada qabtay gibigood ba rag badan baa la hayaa 11 baa la hayaa imika raggii dhaqaalaha bixinayay baa la hayaa السيني دقالها يري أرينتان كشغية انتوا أقول مي وفو الدنيا كوتشلو انتوا أقول مي ولا بدأ يقرا وأقول بيها برعدة جدا يقول بيها برعدة جدا ووحي يسكو كده بسير على عيا وأرميه دعير علي وعيونتي كمال يد كوني جس كبال دقرة وسعيد صلوب ينك هينو وحورون ماينو إن وحي ولا سلسلة فبنيو مدن دي عطينا يعاو ما أنت واحد عضي حلاي واحد عضي في نمدي هراء إن أدور إن أذكر كهاي السنة ينكرم موجي واحد عاي نمن للبحان تاع غير هجرة ونن نن كان وسير كان سبورتس كاه سومال لان أهبا بقالي للسيو حلقول وير الرسمة سي إيضو إحاد درد عضو دبتر لبن إنه عيالة أول بخير بالي سوق قرتي أهبا أحب اللي قد حريدي لبن إنه يرر بالدري وعياله هنهب سيدنا حلالة شوقة waliba kugu weyn uu 13 jir yahay wadii salaamadoona iyaduna dagaal bay qaaday iyaduna waxay soo dishay saddex bay soo dishay Ethiopia la loo diray warar markaas lagu wax la soo galay xuduudkii niidiga ee weela ka shaqeysano bandu aad kala saartan labada dhig adab garas ayaga ka shaqeeyay waxaan oo dhan unimayo meel waxa la rabaa halba halka ugu hooseysa wixii aynu intii ugu dambeysay iyo deegaanada ugu adkaa iyo waqtiga ugu badan ka tooyo waxaan maaynaa dadba 7 sano 8 sano in derbi jibinayn umad loo kala sheekeyo oo la isku diro oo cunfi la dhex galiyo ka dhul bahantay shay tolay xabada isku ka jirtay oo muuse isagu sida breerka u galayna qorsheynu kaleena kuwan loo kala sheegayay loo barkoodo loo kala sheegayay loo kala dhex jiray cilafir iyo agoora way ogna kuweyni kala daalay waligoodna aan isqabanay iska deelan dhareyaasha hay'ad shiidka wadeena kii la soo celi dhowr baar heelan ugu dadii sheegaya oo aan diga sibaxaya oo ninka boobay almarkan hay hadalkaan ka boobay waliba abti oo ahay war ilmaade reyalo buruco gidaarka wajibisi reer Soomaaliland oo dhoba gidaarka jabiyay dimuqraadiyadii isbeddel bay u baahanahay qaranka waxaynu ka badbaadinaynaa muuse iyo gruubkiisa niyo haddu doonaan noqdo ilaahu macallin reexaan noqdo igu ciga cid ilaahu mukaahin noqdo ilaahu muuse cid surub noqdo ilaahu mu noqdo
مدحوينا مدحويريه قر مدحويرك حقين قرق زملان وين رجنا مركب واحد دي شيء الرمان أبديت كيف هو حلق صوت دو لق صوت لا لق صوت دري وحي خرايا ينوجين وين وجيني شركة مصبح ما تك هاللي وشركة هبومبونا شركة هتا بومبونيسان أرين نجفك بو نغنا يا يو أنا وقت بدل نجو قاطع وقت بدلنا ما هاي السنة ولا لين كتشلنا وراري ما حدث كسين نسقوش دوينا وقاطعنا الرمان هلا ده يا دوا دي السلام يا ديو أد يا دوا دي السلام يا برعوا برعوا سمال لنا وسمال لنا ضل كنا وحكتر شدي ما أنت مصبح وقول اتكلم وتصل تانكي نارود ما تنتين ورتينا ده الواحد ويان إن ده مصبح إن لبكون تدريت وانك ماشى للساري هدوش يسوي لي دتك وقبسن كرتها نبي محمد بأ إلهي كل فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر أذوق حسك إلهي حسوس بأ اللي لست عليهم بمسيطر أذوق متي مديك على كذا كقبسن ولا كذا كجسد دقي والديكتاتور متي إيه اللي يقول يعني ما هي عيادة سي كتوسينة سوى كتوسينة أفكاره حرت هاي إني أفكاره نقطة مدرونة يمد بيسفول أهوليبة أوليبة كحر أحركة هي الدبرة اللي وحر عيابة إني نقطة أفكاره نقطة غفكة بنادم كفكر كيسان العبرينين أي نبي محمد للي حرية هي عدالة إن للدفاع قص كستكو كعيسان إلهي قرآن كسوى كشري وحوري إن تعدلوا وإن تلوا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا وحي كتوسة ستاسين هي عدالة تهي مد قف كستقور تيسا سارا رقية دمر لبي ردك عروية عرالة عد دونا وها هذا إن العدالة قف البواجب أي سارا تهي عدالة نقو أن عدنا أن لقدينيني نما بهدرو اسويديان وحيدان مصبحين وسيده بكو دنباين كرايو دد بوحيدان قدافي بكو دنباين كرايو قاربا وحيدان قلبا وحبي سو قادي واحد شيرا بوغ وقري ابراهيم يوسف هود نين ليراهدو او ليراهدو انا دي نغيي بوغا وحن كو ترين لا دالينيرود اني اخريان نين نغيي ليراهدو بوغا سي كا ورمايايو طبيعتا هوغانكو قفكه سومااليهدا سي اسميسن يمشو دنا جيما برسا با نوقدو اما وزيرا نوقدو اما مدخوينها نوقدو ninkaasi waa nin geel jira ahoo dabci geel jirnimo ku soo korayo marka dambe magaalo soo galayo oo ciidamada raacay ciidamadii dawladda ka aan ka raacay oo aqaladii Siberia ku soo qayilay aakhirka nolosha waxay geeyneysa in isagoo baxsado cararay magaalada xamarka cararay 1991kii oo meel cidla ah isku xabadeen iyo kooxda USC in halka maxaan dhahay u dhaawac ka soo gaariyo uu jiitamayo oo uu dhirta hooseexanayo oo dabeedna marka dambe halbowlaha dhiga sidoo u qubayo aakhirka oo isoranayo yara seexo oo ay dabeedna waxay si soo hortaagay markuu in yaran dhaha isku qabto dad midmidow oo taagtaagan oo yubyuban oo saf soo galaya markaas midowlu wuxuu oranayaa maxaad igu dishay buu oranayaa kelmadaasi weydiinayaan markaas intu xana qoranayaa waranaga idin dilna iminkana idin leeynaa intu saasaw baaskoolada dhinac tale la boodaya markaasuu arkay inuu meel cid la jiifo in adinka bawdada ay xiraanto dhigu butaacaayo baskoolo dib kor u ridaya dhowr jeer dhowr shimbirood baa duulaya abaar kadib waxa dhacaya wuxuu is weydiinaya masiil aan baa ku dambeeyay in badan nolosha wuxuu maqli jiray nafta bini'aadamka qofka hadii uu gooyo oo qofka bini'aadana uu dilo ilaahay dambigeeda ma dhaafo naartu gala laakiin waligii alle caawa ka hor kama fikirin caawa uu jiifo jubooyinka dhirta ku taalay dooxooyinka ku yaala ka hor oo waqtigu halka dhigay ii dictatorrada halka dhigtay mooyane waligaa kama fikirin aakhirka go'aan buu qaadanaya ragal ma xusnaa silacan yaan waraabuhu ku cunay inta waraabayaasha soo ciyaan baskooladu soo qaadaya murdisadu ku xijinaya suulku ku qaba gacanta farta ku qabanaya dhafoorku iska saaraya laba xabadood isku dhufanaya laakiin kama dambayst warimood yar gal qofkaas inaka shiina ugu qorato mood galinaadar kama dambayst xagaa isuu wadi ده شلو مرو نگه دو نقص سنارو بخ سرت شينا انا نسي هاگي نيك شينا استغفر الله شينا موت كگل مركا لكن مركا مركو باسكولادا سدح حبا اسكو دفتو سيدي مركي هوره شيمبرو وما دولايان و خغليا قدر ما دماتا اه يا سنقد لي بو غليا مركا ورتا بوغا انادا نگهينا دانييرادا وخان كولا تلين لاين اخريان و بوغا ادي ادو قاليا سياسيين تلفتر كودين مكتبادها لو دغان اوو كولا تلين لهايو warka fasmiyo wadane aad wax xistade
ما يدا يوجد دكتاتور ما ينار ما هي نحلة مصبيح يبغون يكون في عينه أخرشته حتى يسقى ده حلك هاي يود إن آدي آد نقطة وآخر اسمه كهل أظن يا ها وبوك وبوك أنا دي نجيل هو نسيح نور دمانا يويا وشيك عبر أنا دي نجيل بلا ورنجد بلا بوك بوق واحد ده أنا دي نجيا على ده هو بوق كشاكيني إني سومالي أو بادية كإيمان أو حلقي دولة دك عن كمرك ده من السحور الإيمان يو حلقي كنت أكره فلايا وكان رأب رعاب قرايو عبد الرحمن تورا ديرو ها ولا دايبر يوسف هود بلا ده هو أنا بوقك توقع عن سو سومالي ده قرتي تاين تسانك جاي من أنا نكاسو ها نكاسو قراي وين وين ها إبراهيم يوسف هود بقري مركا نيو تاين تسانك جاي من أيا وحوي يعني نمبا اسمه سؤال الويديو حوري هدي مصبي حين مكسدن بوهر ليا يا هدي كرسي قال لقى هلا محو سمينا يا إن هذا روح سمينا يا دسيدي ترام سمية ونشعب كوسي كلا قيبنا يا إما كذا ركت الدجاج ما دي سوي عقدة دي نعيب قري وأنا كذا ركت ورا حشمي ورا هذا إن هذا رمود قال تين هذا رمود قال تين كان عايز تماي نرمي دي قط شلون مرو نكر دينا وظهر لي وظهر لي سوقت وقت يا محبوب يا سنو لي نقدك وحنا كنا حنا بينا روحو تاغي مدحوين حبل قمش يكرو تاغي انا ركني لكن بل وقت يدق وريق كبير جهنا بوبنا ابي الداعي وانا مرض توريد وكان كا مسلم ودينا نقد تشنيو وف كان داعي نوين بينو طاقه ساري ورجهيد الداعي 40 بين القصي إن رواي ما دام يسنبود مقرر كرتها ما كان هذا لو حرب ضد الفكر كذا ما دول لنا هذا الشيء كسر هذا هذا لنا هذا لكن ده أنا دام يسنو حوالي أن ضد بدن بين ويدي مصبيح محسن من كرم مصبيح محسن ماني وحين كيف السبب ده برشدين وكل قيبينا يو يسوقو أن ضد بولاي ضد كي أولاي مكتئدي إنه بحية ينكر على اسمه ويدينين يسوقو حيو جيستي ولا جب بحية سقط ضد لاي ولا كرقبة وحيو تاجي سيدان يوم مكتئدي ولا جب بحية لكن هيك صارنا هذا وسيدني كأنا ذي نجيني ذيك الشيكيني آخر كمركا ملكموت كدولي ما ندوس واحد حسوسنا يا أورانا يا أخن مدمدو صف كيس وقلا محي هاين ورا نجا إذا الله ينجي ذيك نادر ولا الله ينا تدو سوى بيروجيا آخر كا أك وحو تاجي هاي أنا جاي ذكر ما جيك بحية وحن دونان دليا وحن دونان شيريا وحن دونان قرعيا وحن دونان سمينيا ما قلا يجمع بحين كرو تاجي ده حمص بيه وأنا صوبت كأنت ما أنت إنه هنشبو ضيع شيء هورش عنه أو يدتكي جنا عصت هذا هاي مكتب بحية إن هذا ريد هو دين رندم إن هذا رندم يموت قال دين رندم والمول كنا قال ده هنو دين روك احترام إن يموت قال هذا القول بسني هذا كل دوس نقدر نجيبه من الدوريتو من الدوريتو ميت عن خوش هيكو إن هذا النوال وضتها عالم كيان كهاد ليبي سدته دفاع قرن كهوجو قرن وتشي دي ويقرسي إن أنت هاي إن ناك تاينا كلا كلام ما إنه إن أنتم كي أكون فرد تود تيك توك إن هذا كده إن هذا وانا دائما على كي توبي كي سمع لنا بس كنا بنيو أنا أنت إن هذا ما ينقدر إن هذا ينقدر أوحى سقف سنة سقف سنة هذا تهوض تهدا إسكاف وما تنتهي إن هذا ينقدر مركا أرتوا الحويين مدحوينه هو مدحوينه ما تدل الله يسوع عيدا قرن بكرش كني يعني من ده حبض أو بدرايا نك أسكاريا قلب على هذا هذا نعسو بدرايا نودن ثو لكن يسوع ما تولاي ما تدو حويين وتدبد برمجيدة ده سومالي ده أشيك تو حكوت له جامية بيرات كعلماء ده ما تد إرجدة ما جن تسعت ده يحلك ما تم حال رقف كان قرنه ده الشعب السومالي أما الشعب غير سومالا ما تو حال ده هو هوين كوا عرته وعروله هو ضد كبوكان كي يوحلا متكا ما تلا يرهذا سومالي ده هرمك يدقال كجيل يوم ويكدر دار متشرين إن ما تلا الله يو يسوق دمر يعرور بلاي من الحين مجاهر يسوق لحد ما حسوق بلا دو فرصة dadkan ki Soomaaliyeed waxa ta ka talaabay isagoo nin geel jiray dhanka Soomaaliyeed garanaya ogaan su yeel yeelay wakiin ninki gabi yeelaha culka duulayo maqal waa dardaaran waayeelay rag marka dagaashaan maatada hadooxina darxuma ka dhalato waa lagu dulooba guriyaha dadabta hoosiyo meelaha dhitadu taal daandaan siguma fiicnay waligiin hadayina damac doqonimo weeyo dunjigeena ceeb ku ah yaani maatada iyo carurta iyo dumarka ninka la yeeyay ciyaalka la yeeyay dadkan Soomaalida meelna kaga musa aroreenin madaxweynuhu dumar buu ku tuntay walaay arbulay wax allaali ku yimagtood markii laga bixiyay xaal marin isiga laga bixiyay inuu taagan yahay maxaa halka laga bixinaya waa saxsanahay horta xaaladda halkaas ay maraysaa xaaladdu maxay ku dambeyn kartaa sidii taram u yidhin leeyga ma helin ee aqalka capitalka gala oo maxay raahday ee nin jajabiya daaqadaha jajabiya sidii oo kale inuu yidhaahdo madaxweynaha gala ku dareera
laygama helin madaxtooyada ku dareeray inuu yiraahdo heegada ayay madaxweynaha ka filanaynaadeen ilaa imi sidan buu hadlayaa umalay ma inuu aqbalaye marka anigu waxaan ku talin lahaa shacabka Soomaaliland inay u diyaar garoobaan iyo salaadiinta iyo cuqaashu ay u diyaar garoobaan plan B in la sameeyo oo hadii uu talada wareejin way madaxweynuhu maxaa la yeelayaayo kale option kaas oo kale in miiska la soo saaro aan loola dhaqmin sidii siilaayo loola dhaqmi jiray sidii riyaalo loola dhaqmi jiray sidii Cabdiraxmaan Tuur loola dhaqmi jiray sidii ciigaal loola dhaqmi jiray way Cabdiraxmaan Tuurna waa wareejiyo kuma dagaalamin ciigaalna waa dhintay laa naxariistay riyaalna waa wareejiyo